السلام عليكم. في الفيديو اللي قبل تعاملنا مع لايوت وقلنا كتلعب الدور تاع لي باج ميتر بور ان بروجي ويب فورمز، وخنيناها في انني غادي ناميليوري لو ستيل سي اس اس ديال لاباج ديالي. دونك فوالا، درت واحد البوندو الفوق في لو تيست توتوريال، درت ان منو، درت ان بي في سميه ديالي، وهنا لو راندر بادي. هنا في غيبقى يتحط لو كونتوني ديال لي فيو اللي عندي في لو بروجي. لحد الان عندي فيو وحده. هاد لا فيديو غادي نخدمو على ان موديل بوغ لا بروميير فوا. لو موديل هو اللي كياسوري لا لوجيك ميتي ديال لابليكاسيون، هو اللي كيسمح لي انا اونكابسولي لي دوني اللي غادي نخدم بهم. فاول حاجه غنبدا بيها هي غنجي هنا غنخليهم كونترولر، هذا غنحيدو وغنحيد لو دوسي ديالو باش ابخي هاد ال علاش باش نعاود نكريي ونستعمل ان موديل. وهنا غادي نرجع لو منو ديالي، غنزيد فيها اليمون واحد اخر. ملي كنكليك على اكوي كنرجع ل كتاكزيكوتا لاكسيون تاع هوم، وهاديك لا فيو اللي عندي فهم تو سامبلومون غنحيد من هاديك لا ليست اللي كنت افيشيت قبل، وغندير فيها ان ميساج دو بيانفوني. وغنرجع لو كونترولور هوم، هذيك لا ميثود نحيد منها هاد الفيو باك ما بقى عندي ما ندير بها. سكو جو في فير ان كريي ان موديل. دونك لو موديل كوم جي دي سي لا لوجيك ميتي ديال لابليكاسيون، هو اللي تيسمح لي ان اونكابسول لي دوني اللي غنخدم بهم. دونك اول حاجه غنكريي ان موديل كي مي بيرمي دو ديكريير ان ستاجير. دونك pour encapsuler les données les غادي نافيشي غادي نستعمل ان موديل. ان موديل اون فيت راه هو اون كلاس سي شارب، غنسميها ستاجير وندير اجوتي. دونك ها هي لا كلاس خاويه، غنزيد فيها دي بروبرتي على حساب لي دوني اللي بغيت انا يكونوا عندي في الفيوتشر تابل ستاجير ودابا في لونتيتي ستاجير. مثلا غندير بابليك مثلا ان ستاجير انتي افيك لو جيت اي لو سيت. par exemple غنعطيو string مثلا نون par exemple avec le get et le set. par exemple نديرو float مثلا moyenne. voilà donc un stagiaire il est défini par un id un nom et une moyenne. مثلا دي لونتيتي stagiaire اللي عندي. donc دابا j'ai créé le modèle، غنمشي غنكريي le contrôleur اللي غيستعمل هاد لو موديل. غنكري ان كونترولور اجوتي غنسميه ستاجير كونترولور اجوتي. دونك باش هذاك لو كونترولور يقدر يستعمل هذاك لو موديل لي ديكريت فيه لي دوني ديالي، جو دوا اجوتي ان يوزين الفوق سميه ديال لابليكاسيون ديالي لي هي توتو ام في سي بوان models. voilà donc عندي par défaut واحد لا ميثود index، انا غنبدل ليها السميه ديالها غنرجع سميتها انفو على اساس ان هاد لاكسيون غتجيب ليا لي زانفو ديال انستاجير وغتحطهم ليا في لا فيو. دابا غنكري اون انستانس ديال ستاجير سميتها اس، وغنحل لي زاكولاد بوغ انيسياليزي les propriétés ديال un stagiaire. donc عندي stagiaire id مثلا نحط فيه مثلا هو لو stagiaire رقم واحد، virgule le nom ديالو مثلا اريم مثلا virgule، ou reste le dernier champ la moyenne par exemple il a eu un 17 retour vu. c'est bon. d'abord on a besoin de créer donc ce n'est un point virgule. D'abord, on a besoin de créer la vue. D'accord. Je vais utiliser les données les indiquées dans le module. Donc, ajouter une vue. La domaine. View name. Template. D'abord, on dirait que tu utilises donc la vue le nom de l'info. ولكن la domaine. On dit vide. Ou on dit vide without module. On a pris ça vide. ولكن que tu utilises un modèle. D'accord. On va trouver d'autres versions. On va trouver un autre que tu créer une vue. فورتمون غتلقاو دوك فيرسيون ديال فيو ستوديو تيقول لكم كريي اون فيو
fortement typé. Donc, un adobe template. Quand on dit par défaut un petit vide, j'attends d'abord un petit ou quelqu'un qui a un modèle. Le modèle est installé ou stagiaire. Use la use page. Galik, cette base est la chouia. Il est quinti. حطيتي ديجا لا سينتاكس راجور في الفيو في الفيو ستارت. حنا داكشي درنا في لا فيديو اللي قبل، دونك ما محتاجاش هنا نختار اون باج لايوت لان ديجا معمره الفيو ستار. دونك باغ دو فوا ديك لا باج انتغري في كاع لي فيو لي تنكري هاد. دونك جي كريي لا فيو. دونك في لو تيتل ديالها غنكتب انفورماسيون ستاجيير. ودابا سكي ريست هو انني نافيشي لي انفورماسيون ديال لو ستاجيير ديالي. Donc, on va mettre par exemple dans une table. Donc, il y a TD, où il y a les données d'IEL avec le stagiaire d'IEL. Mais avant, j'ai un contrôleur. La vue, j'ai créé l'objet stagiaire à partir du modèle. Ou je vais sauver la vue. Je vais mettre la vue d'IEL. Info. يولي عندي الحق ندير اغوباس موديل بوان ستاجير اي تي. دونك كنأكسيدي لهادوك لي دوني ديالي بهاد الطريقة. فوالا جي فيني. دونك جي كريي لو موديل، استعملت هداك لو موديل في الكونترولور ديالي باش جي كريي des données à partir du modèle au septembre la vue et je consomme donc les données de la vue. Donc d'abord il ben indi donc les tout on là on crée un lien vers avec la vue باش تحل ليا. Donc هنا مثلا donc on dit un lien donc un lien info stagiaire smie ديال contrôleur stagiaire smie ديال l'action ou l'axe هنا smie ديال l'action c'est info, signé le contrôleur, stagiaire, je teste. Donc la vidéo Jaya a dit le même travail, installe un modèle où elle connaît toutes les données, elle joue comme une base de données. Donc si on connaît, on a un blink, on connaît, déjà, on a un travail mal entité. Normalement, puisque ma kin ou le fort, il y a home index, donc il y a bien indiqué le message de bienvenue. On va cliquer sur le deuxième lien dans le menu et on va cliquer sur la page de la candidature. Voilà. Merci pour votre attention.